دوكتور، ئاندىن مۇشۇ سۆزىڭىزنىڭ بېشىدا مەسىلەن مۇشۇ ئىبادەت قىلىدىغان يەرلەرگە ئايلاندۇرۇش بۇ دەپ دېدىڭىز ئەمدى. بۈگۈنكى خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئىدېئولوگىيىسى، كوممۇنىست رېجىمىنىڭكى ئاتېئىزمچىلار، دىنسىزلىق، بۇ ھېچبىر نەرسىگە ئېتىقاد قىلمايدىغان، ئېتىقاد قىلىش، بىر نەرسىگە چوقۇنۇشنى پۈتۈنلەي بۇ قالاقلىق، ئەپيۈن دەپ قارايدىغان دىننى. بۇنداق بىر سىستېمىدىكى بىر ھاكىمىيەتنىڭ بۇ يەرلەرنى زىيارەت قىلدۇرۇشى، ئۆزى قىلمايدىغان، ئۆزى قارشى چىقىۋاتقان نەرسىلەرنى، ئاتا-بوۋىسى ئىلگىرىكى تارىختىكى نەرسە بولسىمۇ، سىزچە بۇ نېمە، بۇ ئۆزى بىلەن ئۆزى بىر توقۇنۇش ئەمەسمۇ بۇ؟ ئاندىن كېيىن ترامپنىڭ مۇشۇ زىيارىتىدىن كېيىن بارلىق مۇشۇ زىيارەت جەريانىدا ھەدىيە قىلىنغان پۈتۈن يىڭنىدىن تارتىپ ھەممە نەرسىنى ئايروپىلانغا چىقىشتىن بۇرۇن ھەممىنى ئەخلەت ساندۇقىغا تاشلىۋېتىشىمۇ، بۇمۇ دىققەت قوزغىغان مەسىلىلەرنىڭ بىرى بولدى. ئەمەلىيەتتە نورمالدا ئەمدى دىپلوماتىك زىيارەتلەردە بىر-بىر لىدەرلەرنىڭ بىر-بىرسىگە بىر نەرسە سوۋغا قىلىشى نورمال بىر ئىش بولسىمۇ، ئەمدى مۇشۇنداق بىر نەرسە قىلىشى ئەمەلىيەتتە خىتايغىمۇ ئېغىر بىر نەرسە بولۇشى كېرەك بۇ ئەمدى. چۈنكى خىتاي ئالاھىدە ھۆرمىتىنى قىلىپ سوۋغا قىلىنغان ھېچبىر نەرسىنى ھەممىنى تاشلىۋېتىشى، ئايروپىلانغا چىقارماسلىقى ئۇ نەرسىنىڭكى. بۇ ھەقتە مەن قىسقا شەكىلدە بىر جاۋاب ئالسام. دېمەككى، بۇلار دوست ئەمەس، دۈشمەن. بىر-بىرسىگە ئىشەنمەيدۇ. بەرگەن ئۇ ھەدىيەلەرنىڭ ئىچىدە نېمە بار، نېمە يوق. ئۇنىڭدىن كېيىن شامانلار ئوقۇپ، ئۇنى ھېلىقى كىردۇرىدىغان نەرسىلەر بارمۇ يوقمۇ دېگەندەك. بۇندىن نەچچە ئاي ئەۋۋەل ئەنگلىيەنىڭكى مۇشۇ باش مىنىستىرى خىتايغا زىيارەت ئېلىپ باردى. خوش. ھەممىمىز بىلىمىز. بۇ بارغان ۋاقتىدا پۈتۈن ھەيئەتلەر قولىدىكى تېلېفون ۋە مۇشۇ ھېلىقى تابلېتلەرنى ھەممىنى ئالماشتۇردى. ھەممىسى يېڭى. خوش. چۈنكى بېرىپ خىتاي بىزنى كۆرۈۋالمىسۇن دەپ. ھەتتا مۇخبىرلار مۇشۇ ستارمېردىن سورايدۇ. سەن مۇشۇ نېمە، ئۆيدە كىيىم ئالماشتۇرغان ۋاقتىدا ماۋۇ شەمسىيە تاقاپ قىلدىڭمۇ دەپچۇ. نېمە دېمەك؟ ئاشۇ سېنىڭكى ئوتېلىڭدا، سېنىڭكى ياتقان ئۆيدە كامېرا ياكى ئاۋاز ئالىدىغان نەرسە بارمۇ دېگەن. بۇ 2001دە ھاكىمىيەت بېشىغا كەلگەن جورج بۇش 10-ئايدا شاڭخەيگە يىغىنغا بارىدۇ. بارغان ۋاقتىدا مۇشۇ ئۆزىنىڭ ياتقان ئۆيىگە بىر شەمسىيە تاقايدۇ. يوغان شەمسىيەلەر بارغۇ. ھە، كۈنلۈك. كۈنلۈك. ئاشۇنى تاقايدۇ. كامېرا تارتىۋالمىسۇن دەپ. ئۇنىڭدىن باشقا بۇ ئامېرىكىنىڭكى باشلىقلىرى خىتايغا بارغان چاغدا پۈتۈن يەيدىغان، ئىچىدىغان ھەر خىل نەرسىنى ئۆزى ئاپىرىدۇ. ھەتتا ئاشۇ ئوبورنودىكى ئاۋۇ مەينەتلىكلەرنىمۇ خىتايغا قالدۇرۇپ قويماي ئامېرىكىغا ئەكېتىدۇ. يەنى خىتايغا قەتئىيەن ئىشەنمەيدۇ. بۇ يالغۇزلا ئامېرىكا ئەمەس. ئەنگلىيەنىڭ مىسالىنى بەردىم، فرانسىيەمۇ شۇنداق. پۇتىن قانداق بىلمەيمەن. پۇتىن ھەققىدىمۇ گەپ سۆزلەر بار. يەنى خىتاينىڭكى نېمىلىرىگە بەك ئىشەنمەيدۇ دەپ. شۇنىڭغا بۇ خىتاي مۇشۇنداق خەلقئارادا ئىشەنمەسلىك بىر ئىزنى يارىتىپ بولدى ھازىر. شۇنىڭغا بۇنداق ھەدىيەلەرنى تېخىمۇ قورقىدۇ-دە، ئالالمايدۇ. شۇ. ئەمما ئۇنى چۆرۈۋەتكەن ۋاقتىدا بۇ خەقلەرگە كۆرسەتمەي، مۇخبىر كۆرمەي چۆرۈۋەتكەن بولسا ياخشى بوپتىكەن دەيمىزغۇ. ئەجەبا بۇمۇ ترامپنىڭكى بىر يوشۇرۇن سىياسىتىمۇ؟ سەن ئالمايمەن دېگەن. يەنى سېنىڭ بىلەن بۇ قويۇق ئالاقە دېگەندەك بىر مانامۇ چىقامدۇ؟ چۈنكى بىز نورمالدا بۇنداق ئىشنى خىتاي بىلىپ قالمىسۇن دەپ، ھېلىقى يوشۇرۇن قىلىپ، يېپىق قىلىمىز. شۇ. چاندۇرماي قىلىمىز. ئەمما چاندۇرماي ئۇلارغا پاش قىلغان قارىغان چاغدا باشقا بىر مانامۇ چىقىشى مۇمكىن ئەمدى. چۈنكى سەن بىر ئىش قىلىۋاتسەن، ئىشنى كۆرگەن ئادەملەر خىلمۇ خىل ھېلىقى ئانالىز قىلالايدۇ. شۇ. يا مانداق، يا ئانداق. دېمەككى، سېنىڭ مەقسىتىڭمۇ ئاشۇ ئانالىزلارنى قىلسۇن، قالايمىقان گەپلەر چىقسۇن دېگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭغا بۇ ئارىسىدا مۇناسىۋەتلەر ئەمدى بۇنىڭدىن كېيىن ياخشى بولالمايدۇ. خوش. كلىنتوننىڭ ۋاقتىدىكى دوستانە ئۇنداق دەپ كەتتى. بۇنىڭدىن قانداق يولدا ماڭىمىز دېگەننى بۇلار ئويلىشىپ، يول سىزىشقا تىرىشىۋاتىدۇ ئەمدى. خوش. ئەمما بىر-بىرسىگە ئىشەنمىگەن ئادەملەر بىرلىكتە يولغا چىقالامدۇ؟ مەسىلە بار ئەمدى. خوش. دىنغا ئالاقىدار مەسىلە، ئاياللارنى زىيارەت قىلدۇرۇش مەسىلىسىدە. مەن كوممۇنىست پارتىيىسىنىڭ ئىدىيىسىگە زىت يا. بۇ يەرلەرنى زىيارەت قىلدۇرۇش. كوممۇنىستلار دىنگە قارشى، مىللەتكە قارشى، ئۇ بۇ دەيمىز. ئەسلىدە خىتاي كوممۇنىستلىرى تام كوممۇنىست ئەمەس ئەمدى. بۇلار كوممۇنىستنىڭكى كىيىمىنى كىيىۋالغان، ئەمما بەدەن يەنە ئاشۇ كونا خىتاي. كونا مانچۇ خىتاي، كونا مۇشۇ مىڭ سۇلالىسى خىتايلار. يەنى قىلىقلىرى، سىياسىي ئەڭلىرى، مەدەنىيەت، كۈلتۈرلىرى. مىسالغا، شى جىنپىڭ بىر يىغىندا دەيدۇ. 3 چى ئېگىزلىكتە دەيدۇ. چى دېگەن خىتاينىڭكى بىر ئۇزۇنلۇقىغۇ، ھېلىقى ئۆلچەم. 3 چىنىڭ ئۈستىدە تەڭرى بار دەيدۇ. سەن توغرا قىلمىساڭ، تەڭرى سېنىڭ جېنىڭنى ئالىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆلۈپ كەتكەن باش مىنىستىر لى كېچياڭ، ئۇمۇ ھېلىقى ئايرىلىدىغان ۋاقتىدا، ئۇ نېمىدە باش مىنىستىرلىقتا ئىشلىگەن ئادەملەرگە دەيدۇ. ئىنسانلار ئىش قىلىدۇ، تەڭرى قاراپ تۇرىدۇ دەيدۇ. يەنى دېمەك، توغرا قىلمىساڭ، تەڭرى جازا بېرىدۇ دەيدۇ. بۇنىڭغا ئوخشايدىغان، يەنى دىنگە قارشى تۇرۇپ، دىنگە ئىشىنىدىغان قىلىقلار يامان جىق. ئۇنىڭدىن كېيىن پالچىلارغا ئىشىنىدۇ. خوش. ماۋۇ نېمە، يىلتىزلارنىڭ ئۆزگىرىشى، شامال، يەر تەۋرەش، ئۇ بۇلار بارغۇ. بۇلارغىمۇ بەك ئىشىنىدۇ. يەنى بۇ نېمە بېرىدۇ دەپ نەچچە ئۇلارنى ئانالىز قىلغۇزىدۇ. بۇمۇ تارىختىكى بار نەرسىلەر يەنى. يەنى مەن قانداق ياشايمەن، ياشىمايمەن، قانداق بولىدۇ، قانداق بولمايدۇ، سىياسەت قانداق ماڭىدۇ، خىتاينىڭ كەلگۈسى نېمە، بۇلارنى ھەممىسىنى ئاشۇ پالچىلاردىن سورايدىغان ئەھۋالمۇ بار. خوش. شۇنىڭغا بۇلارنى ھېلىقى دىنگە قارشى دېگىلى بولمايدۇ. پەقەت ئۆزىنىڭ ئىشەنگەن دىندىن باشقا دىننى قوبۇل قىلمايدۇ ئەمدى. خوش. شۇنىڭغا ئۆز ۋاقتىدا ماۋزېدۇڭ دالاي لاماغا دەيدىكى، دىن دېگەن ئەپيۈن دەيدۇ. ھەممە خەلقنى ئۇخلىتىپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ خەلقلەرنى سۈمۈرىدۇ دەيدۇ. خوش. بۇ دالاي لاما ياش بالا بېيجىڭدا كۆرۈشتى. ماۋنىڭ ئاڭلاتقان كوممۇنىزمنى تىبەتلىكلەرنىڭكى، ماۋۇ بۇددىزمنىڭكى جەننىتىگە ئوخشىتىپ، بۇ كوممۇنىزممۇ يامان نەرسە ئەمەسكەنغۇ دەپ ئويلاپ تۇرغاندا، ماۋزېدۇڭ ئەپيۈن دەپ ئەبەقە گەپنى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇ دالاي لاما بۇ ماۋزېدۇڭ بولمايدىغان ئادەمكەن دەپ ئىچىدە ئويلاپ، كېيىنكى يىللاردا قېچىپ كېتىدىغۇ، 1954دە. خوش، خوش، خوش. نېمە، يوق، 59دا. شۇنىڭغا ئوخشاش ئىسلامىيەتكىمۇ قارشى بۇلار. خىرىستىيانلىقلارغىمۇ قارشى. ماۋۇ بۇددىزم ئۆزىنىڭكى بىر دىنىي مەدەنىيەتنىڭكى مۇھىم بىر تەركىبى. كەلگەن چاغدا بۇددىزمگىمۇ قارشى بۇلار. خوش. ھەتتا مۇشۇ چەت ئەللىكلەرنىڭ بايراملىرى دېگەن نەرسىنى بانا قىلىپ تۇرۇپ، مانا شۇنداق بولدى. ماۋۇ نېمە دەيمىز؟ يىل بېشى دەيمىزغۇ. خوش. قەدىمكى بىزنىڭ ئاتا-بوۋىمىز باش ئاي دەيدۇ. يەنى يىلنىڭ بىرىنچى ئاي. ئۇنى قۇتلاشنىمۇ مەنئى قىلدى. مىسالغا بۇرۇن CCTVدە مۇشۇنداق پروگراممىلارنى قىلىپ، يوق قىلاتتى. مىسالغا ما يىل قىلمىدى. بەزى نېمە، ئۆلكىلەر قىلمىدى. خوش. بەزىلىرى قىلدى، ئەمما چوڭ قىلمىدى. يەنى بۇنلار ھەممىسى خىرىستىياننىڭ نەرسىلىرى، چەت ئەللىكنىڭ نەرسىلىرى دەپ ئۇلارغا قارشى چىقىدۇ. ئەمما ئۆزىگە كەلگەن چاغدا ئۇنى قىلمايۋاتىدۇ. يەنى خىتاي كوممۇنىست پارتىيىنىڭكى دىنىي چۈشەنچىسى بىراز مۇرەككەپ، بىراز خۇراپىي، بەلكى جىقراق خۇراپىي. مۇشۇنداق. مىسالىغا، خىلمۇ خىل ئىسىملەرنىڭ ھېلىقى ئاۋاز ئوخشاشلىق، تون ئوخشاشلىقنى بانا قىلىپ تۇرۇپ، باشقا بىر چىقىرىپ قىلىدۇ. خوش. مىسالغا دەيلى، ما تۈركىيەدە ئەگە دېڭىز بار، شۇنداقمۇ؟ ما گرېتسىيە بىلەن ئارىسىدىكى ئەگە دېڭىز دەيدۇ. خىتايلار ئەيچىڭ دېڭىزى دەيدۇ. ئەيچىڭنى مۇھەببەتتىكى ئەيچىڭغا ئايلان. شۇنىڭ بىلەن ئەيچىڭ دېڭىزى دېسە، مۇھەببەت دېڭىزى دەپ. شۇنداق قىلىپ نېمە قىلدى. ھەتتا شۇنىڭ چاتما فىلىملەر ئىشلىدى. تۈركىيەنى ياخشى تونۇتۇپ بولسا، مۇشۇ ھېلىقى ئەگە دېڭىزىنى بىر نېمە، مۇھەببەت دېڭىزى دېيىشى. مىسال، سايرام كۆلى بار. سايرام كۆلى يىللاردۇر، ئەسىرلەردۇر ئەشەدە تۇرىدۇ. مۇز توڭلاي، يازدا، كۈزدە مۇز ئېرىيدۇ. مەنزىرە ناھايىتى، ئەتراپ يېشىللىك دېگەندەك. دېڭىز، نېمە، كۆك. ئەمما يېقىن يىللاردا بۇ يەرنى ھېلىقى ئاشىق-مەشۇقلارنىڭكى رايونى مانا بېرىپ، ئۇنى باشقا بىر نەرسىگە ئايلاندۇرۇپ، ئەمدى خىتايلار، ئىچكىرىدىكى خىتايلار مۇشۇ تىزىملاپ، مۇشۇ يىلنىڭ مۇشۇ كۈندە ئاشۇ سايرام كۆلىدە توي قىلىمىز دەپ، نۆۋەت بىلەن. تېخى سان تېخى ئالمايدىكەنسەن، تىزىملىققا ئېلىنمايدىكەنسەن تېخى. ساراڭ بىر نېمە. يەنە مېنىڭ دېمەكچى بولغىنىم، خىتايلار خالىغانچە بىر ھەقىقەتنى باشقا بىر نېمىگە بۇرۇملاپ تۇرۇپ قىلالاتتى. مىسالغا، تايۋاندا مېنىڭ ئوغلۇم مۇندا سورۇ ھەر دۇكاننىڭكى، ھېلىقى دەرۋازا، ئىشىكنىڭكى كىرىشنىڭ ئۇتتۇلىدا بىر ھەيكەل بار. يا باينى تەمسىل قىلىدىغان ھەيكەل ياكى ھېلىقى خەۋپسىزلىكنى تەمسىل قىلىدىغان خىلمۇ خىل بۇت ھەيكەللىرى بارغۇ. شۇنىڭ بىلەن بۇنى نېمىشقا تىزىدۇ بۇ يەرگە دېگەندە چۈشەندۈرمەڭغۇ. شۇنىڭ بىلەن بۇ بىر دۇكاننىڭ يېنىدا ئاشۇ ھەيكەل ياسايدىغان نېمىكەن-دە، ئەمدى ھېلىقى دۇكانكەن. ئۇ ما دۇكاندا، ما دۇكانغا قويغان ھاماتلا ئۇ ھېلىقى قۇتلۇق بولۇپ كېتىدىكەن-دە. ھەممەن تىز چۆكەپ، ئۇنىڭغا تازىم قىلىدۇ. ئوغلۇم دېدىكى، ئاشۇ ھەيكەلنى ياسىغان ئادەمگە تازىم قىلسا تېخىمۇ ياخشى ئەمەسمۇ دەپ. يەنى خىتاينىڭ ئېڭى مۇشۇ ئەمدى. يەنى ئا يەردە بىر ئىشچى ئاران ياساپ چىققان بىر ھەيكەلنى ما تەرەپتە دەرھال تىز چۆكۈپ، ماڭا پۇل تېپىپ بەر، مېنىڭ خەۋپلىكىمنى دېگەندەك، ئاشۇنداق نېمىلەرگە كىرەلەيدۇ. شۇنىڭ كوممۇنىست خىتايمۇ، خىتاي بولغاندىن كېيىن، ئاۋۇ كونا مەدەنىيەتتىنمۇ قۇتۇلالمىغاچقا، كونا مەدەنىيەتلەرنىڭكى قىلىقلىرىنى ياكى ھېلىقى ئەڭلىرىنى ئالغان بولىدۇ. خوش، خوش. ۋە بۇنى بىلىپ ياكى بىلمەي ئوتتۇرىغا چىقىرالايدۇ. ئەمما مېنىڭ بايا دېگىنىم، ئۇ مانچۇر ئىمپېرىيەنىڭ چەت ئەل ئۆزىگە تەبىئ بىيات ئادەملەرنى قوبۇل قىلدى سارايدا. ترامپنى ئاپىرىپ ئېكسكۇرسىيە قىلىش، ئەبەقە دېگەن تيەنتەنگە ئاپىرىش. ئۇنىڭ ئارقىسىدىمۇ بايا مەن دېگەندەك نېمىلەرمۇ بار، تارىخىي مەقسەتلەرمۇ بار ئۇنىڭدا دەپ چۈشىنىمەن ئەمدى. چۈشەندىم.